سلام كورات خطاتلتي بزلكم وخينكم نزا فيديو تريو بملوكم سلامكم بزح ترفي بلالي نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمجبر بيتسابكونو نزا فيديو كعا لايك بمجبر في مروا لو معنتي حزلكم زمت أخوي فيديو تايو لما مزحتكم ممهاري خوخوني لازم حسوكو فيديو حزلكم مزي نسوون يوتيوب كتكفتو تحاسون يوتيوب زلكم من سوات مورك طعمكم يزخوني لأي حزو يمزي يوتيوبي كم استعاطي مزحتكم سوات فلتيكم حد سوات كوا برانكيو حسيتيو كالاي channel كتكفتي دالكم من زبل كوات هالي جندارجا 99% آمنكم منكم منا جن يوتيوبي بتخكل تسريعيو حسيت يكونن أنا يوتيوبي زي تعاطي وي كالاي نمخفات داليس كسا خندو أكل ماس مسل تزخل نيرة أبي مبصحكم نيرة قل أنا ماس مسل وي خاني زي كونه زراس كم زخونه جيركا مزرا أي تعدل كون بقى أي خلون مالتنا مجمرتها يوتيوبي مستعاطيسي زنبرني ناي قصعي تايشموس أمبيكم وتخونيكم بحسد كوينوس كسا خندو أكل قصعيس مغيارس هيخالننا بتخكل يوتيوب شانالي تعاطيو مالتيو جن أنا أنشأ مع التعاطي أنشأ يوتيوب شانال زخفتكم حاسيو دارجا نمشوتي يوتيوب حدش كفيته تتخفت صبو تزي تخفت خاص منتاي جيزي يواخن إلى إخافي تنبر هالاي channel نتن مقبار يكون كون مالتنا زرو ناتي يوتيوب channel زتت ألفه بخمي مخنياتيو تاي ناتي سحتتك تاي نيرو نزل نعخاتكم ونكتأمكم سلازخل ككافلكمي يوتيوبي زت ألفه سب أنا بقى وداو مستتألفه وي باسورد مستغيرسي زخونة سبي نابحلي ناي موتين لاي مالتيو أنا أوز السفر يكون أمان بوتا موبايلي بموبايلي أي درادرن ما نمسب أي هبن إيميلي باسوردي ونزفولت أسفني أو أي ولن بجكا حدا سبراح مالتينا وديا مستتألفس بقى وديا وس السوء موتين لاي نأقا مشوتم دوي لنا أوز السوسي بقى بنورمال قعلوس يخالفي يوتيوبيس خمزكو خوينو منامن إلى بقى خوستري إلى بقى تنادي ده خمزي تترخص زخون نجار جور يا نجار نامس أني يدوي لا زرو يوتيوبي هاك ويكع باسورد ديز أيروسه 99% تفوليت يو مالتيو دحريخ عاز توسنة كاوزوم يوتيوبي زستخاخلو سوا زرو خوكو مرجاني رونا بتخكلم نسيو نخبلي كيروني زرو يوتيوبي زت ألف سب زا يوتيوب channelي بتعمل تركمنا حزون دقاقمي مكور لخويه قصة مزارشة عند حرد عزي تمليسا حزولكم خمزي تسا مالتيو حزولكم خمزي تخوينا جن حنتحطو كحطوكم تايو مويا نزلكم سوات ويكعا أدسنس تمولو سوات مالتيو أدسنس تمولو سوات سي من الوقت ترتاري سحتت كيوخونس نخفلت أو زأكل أو كومنت تصحوا لي زخون حتوكم مالتيو ويكعني كلهم نابزم أدسنس زمول أسوات شرقور لومنا نمفلأ زأكل نخلنا كخونا نايو أنا مونيتايز كخونا هاللي حد يوتيوب شانالسي بناي سو باسبورت مبزحتو سو باسبورت يقولون بنا من يوم سو باسبورت يزملا أنا شعوب مونيتايز كخونا هاللهم منم باسبورت ينمرنن زا أدسنس قبر اللي سبي كل نجار مولي اللي مالتنا باسبورت مانوزو أدسنس ختمولونا هاللهم جن ناتاتكم سلك أطرس أب ريكوفري نمبر يدليو زي أملو سلي تايدوسي تسلكتات أوزو ناتي ريكوفري نمبر نايسب سلك سلازرخوكو مالتنا مر بقى أرقت أني أخون سلازدلخو أدسنس ختمولونا هاللهم سي ناتكم كلتا سلك أطرتاتس أو يوتيوب channelس كركب اللو مالت ديو ويكع قديتاس أو أخذت اللو ناتكم سلك أطري أزي إن مولس لينا أي كأتيولون بخمي مخنات أتيو نزل عني أنا كل نجار من تليفوني من يخم أجيرو ريكوفري نمبر أو زو إيميلي أو زو مانو يوتيوب channelي من يأتي لقى زبل كله ككافلكم إيه مالتيو زرو جد حتى ترديكم خون تسفى يجبر تأيت حتى أنا يوتيوب channel سي أو زو ريكوفري نمبر زبهال نيو ناي سب سلك أطريخ أتس قديتها ديو ناي بعلي يأتيلو نيريا خلت سلك نيرويو مجمرتها بسعودنا هاللقو ناي سعود نيرا
ካብኡ ከዓ ዓዲ ክትቀይሩ እናሃለኹም ካሊእ ስለተእትዉ በቲ ዓዲ ዘለኹምዎ ናይ ባዕለይ ካሊእ ስልኪ ኣእትየሉ ነይረ ምናልባት ከይዕፀ ትስዕዱ ዘሎ ስልኪ ኢለ ናይ ባዕለይ ካሊእ ሪኮቨሪ ናምበር ኣእትየሉ ነይረ እየ ማለት እዩ ግን እንደገና ካሊእ ስልኪ ቁፅሪ እዩ ፀኒሑኒ ንሱ እውን እንታይ እዩ ናይዞ ኣድሰንስ ዝመልአለይ ሰብ ስልኪ ቁፅርታት እዩ ፀኒሑ ማለት እዩ እና ከመይ እንታይ ክገብር እየ ኣቲ እዚኣ ዝኣቱ እንድሕር ደኣ ኮይኑ ምናልባት ኣብ ኮሜንት ተፃሓፉለይ ዘይኣቱ ኮይኑ ከዓ ከምኡዋ ብዝኾነ ግን እንታይ መሲልኩም ትኽብለኩም ዝደለኹ ነገር ዩቱብ ቻናልኩም ኣብ ዝኾነ ወይ ከዓ ኣብ ክልተ ሞባይል ትጥቀሙ ሰባት እንድሕር ደኣ ነይርኩም ወይ ከዓ ፓስወርድኩምና ኢሜልኩም ልሰብ ሂብኩም እንድሕር ደኣ ነይርኩም ንስኹም ክትገብርዎ ዘለኩም ናብ በይንኩም ትገብርዋ እንድሕር ደኣ ደሊኹም ፓስወርድ ጥራሕ ኣይኮንኩምን ትቕይሩ ሳይን ኣውት ኢልኩም ተውፅእዎ ኣለኩም ተጠቒሙ ዝነበረ ኣብ ሞባይልኩም ወይ ከዓ እቲ ዩቱብ ቻናልኩም ዝጥቀሞ ዝነበረ ሰብ ሳይን ኣውት ኢልኩም ካብ ዩቱብ ቻናልኩም ክተውፅእዎ ኣለኩም ማለት እዩ ፓስወርድ ምቕያር ጥራሕስ ዩቱብ ቻናልኩም ካብ ምጥላፍ ኣየድሕኖን ወይ ከዓ ሰብ ክወስዶስ ይኽእል እዩ ከመይሲ ሕዚ ኣነ ኣብ ክልተ ሞባይል ዝጥቀም እንድሕር ደኣ ነይረ ዝሓንቲ ሞባይለይ ልሰብ እንድሕር ደኣ ሂበያ ሳይን ኣውት ከይበልኩ ማለት እዩ ስቑኢለ እቲ ዩቱብ ደሊተ ምናምንና እንድሕር ደኣ ፓስወርደይ ኣብዛ ሓንቲ ሞባይል ቀይሮዮ ኣብኡ ኣብዛ ሓንቲ ሞባይል እውን ይቕየር እዩ ኣነ ሕዚ ክልተ ሞባይል እኒአዋኒ እዛ ሓንቲ ቻናለይ ብክልቲአን ሞባይል እየ ዝጥቀሞ ብክልቲአን ሞባይል ክጥቀም እናሃለኹ ግን ኣነ በቲ ሓንቲ ፓስወርድ ክቕይሮ እናሃለኹ ናብቲ ሓንቲ እውን በቃ ተቐይሩ ኖርማሊ ዝቕየር ማለት እዩ ብሓንሳብ ስለ ዘለዋ እናስኻትኩም ትገብርዎ ዘለኩም እንታይ እዩ ሳይን ኣውት ኢልኩም ክትወፁ ኣለኩም ኣነ ሕዚ ሳይን ኣውት ኢለ እውን ኣይወፃኹን ፓስወርደይ እውን ኣይቀየርኩን ከምኡ ገይረ ፓስወርደይና ኢሜለይ ልሰብ ምስ ሃብኩ ሳይን ኣውት ሲጀመር ብስሩ ሳይን ኣውት ኣገባብራ ይኽእልን ነይረ ይፈልጦ ነይረ ሕዚ ተትሪኡ በቃ 10 ግዜ መንኣት ከይኾን ኣወልኪ ቸክ ዝገብሮ እንታይ ዝበሃል መምሃሪ ኮይኑ እንኒኦ ዝኾነ ሽዑ ግን ኣይፈለጥኩን ነይረ ማለት እዩ እና ገንዘብ ከቢድ እዩ እዚ ኮ ፌመስ ሰብ እዩ እዚ ኮ ፍሉጥ ሰብ እዩ እዚ ኮ ከምኡ ይገብርን ምናምን ምናምን ምባል ብጣዕሚ ልሽውደካና ዩቱብ ቻናልኩም ሃክ ከይግበረኩም ወይ ከዓ ሰብ ከይሰርቀኩም ተደሊኹም ንኣተኹም ኩሉ ግዜ መን ይጥቀመሉ ኣሎ ናይ መን ሞባይል ኣትዩ ዝብል ቸክ ገበርዎ ካብኡ ከዓ ፓስወርዱ በየግዜው እናቐየርኩም ቻናልኩም ኩሉ ግዜ ይረአይዎ የኽለኩም ዝደሊ ግን ሳይን ኣውት ኢልካ ምውፃእ ዘይትኽእሉ ሰባት እንድሕር ደኣ ሃሊኹም ወይ ዘይፈለጥኩምዎ ሰባት ካሊእ ሞባይል ሲ ከመይ ጌርኩም ተውፅኡ ዘይትፈልጥዎ ሰባት እንድሕር ደኣ ሃሊኹም ፀሓፍለይ እሞ ኣነ ብውሽጢ ከርእየኩም እየ ማለት እዩ ዝሮ ዝሮ ግን ስለ ዩቱብ ቻናለይ ከውግዕና ኣለኹ ብጣዕሚ እናኸፍአኒ እናተናደደኒ እየ ዘውግዕ ኣለኹና ብጣዕሚ እዩ ዘኸፍአኒ ዩቱብ ቻናለይ ብዙሕ እያ ተድክመና ሕዚ እውን እንተኾነ ደጋጊም ክሞክሮ እየ ስለ ዝበልኒ ደጋጊመ ይምክረሉ ኣለኹ እየ ዝገርመኩም ነገር ከዓሲ ዩቱብ ቻናለይ ተመሊሱ ነይሩ እዩ ተመሊሱስ እዚ ቪድዮታተይ ፕራይቬት ከም ዝኾነ እውንስ ኣርዩኒ ነይሩ ማለት እዩ ዝኾነ ዝሕግዘኒ ሰብ ነይሩ እና ከም ዝተረዳእኽዎ ተኮይኑ እቲ ፓስወርድ ዝቐየሮ ሰብ እቲ ዩቱብ ቻናለይ ኣክሰስ ዝገብሮ ዝነበረ ሰብ እዩ ፓስወርድ ቀይርዎ እዚ ማለት እንታይ እዩ ናተይ ኢሜለይና ፓስወርድ ሂቦዮ ሲ ናተጠቐመሉ እዩ ነይሩ ተረዲእኩም ሕዚ እሳቶም ዝፈልጡ እንታይ እዮም እቲ ዩቱብስ ናይ ክልቴና በቃ ንሓደ ሰብ ኣብ ክልቲአን ሞባይል ዝተኸፈታስ ንሓደ ሰብ ምዃኑ እዮም ዝፈልጥዎ ማለት እዩ እና ብከምኡ ምክንያት ይመስለኒ ተመሊሳ ነይራስ ከመይ ገይሩ ከዓ ከም ዝመለሶ ብቻ እንታይ ገጢሙ ይፈልጥን ወዲያው ከዓነይ ወሲዶምዎ ማለት እዩ ካብኡ እዞም ባዕልቶም እዮም ሒዞምዎ እኒአው ተጠራጢሮም እዮም መስለኒ ሒዞምዎ ከም ዘለዉ እዮም ነጊሮም እዞም ዘስተኻኽልለ ዩቱብ ኣብ ባዕልቶም ሒዞምዎ ከም ዘለዉ እዮም ተናጊሮም እኒአውና ዝሮ ዝሮ ግን ሎማዓንቲ ዝነበረኒ ቪድዮ ነዚ ይመስል ነይሩ ኣድላይ እንድሕር ደኣ ኮይኑ ግን ሃክ ዝገበረኒ ዝብሎ ሰብ ሸር ክገብረልኩም እየ ማለት እዩ እንድሕር ደኣ ዩቱበይ ክሳዕ መጨረሻ ተዘይተመሊሳ ክናገረኩም እየ ኢለ እየ ዝሓስብ ምክንያቱስ ኣነ ተጎዲአየና ካልኦት ሰባት እውንስ ክጉድኡ ኣይደለን ንምንታይ ይጉድኡ እና ሸር ክገብሮ እየ ሕማቕ ሰብ ከዓ ክጋለፅ ከም ዘለዎ እየ ዝኣምን ግን እንታይ መሲልኩም ከምቲ ዝብለኩም ለኹ ኣነ
ولا 99% እኳ ተተኣማመንኩ 1% ከዓ ተጠራጥረኒ ኣለዉ ብዓይንኻ ዘይረኣኻዮ ነገርስ ምናልባት ዶ ከምዚ ኮይኑ ይኾን ኢልካ ትሓስብና እታ ተጠራጥረኒ ነገረ ኣድሰንስ ክመልእ ንሃለየ ሓደ ሰብሲ ናቱ ስልኪ ቁፅረታትስ የድሊ ዶ ይኸውን ዝብል እዩ ከምዘይድሊ ብዙሓት ሰባት እዮም ነጊሮምኒ ግን ምናልባት ከዓ ናብ ሶሻል ሚድያ ተወፂስ ካብ ብዙሓት ሰባት ብዙሕ ትምህርቲ ትረክብና እስኪ እዚኣ ኣብ ኮሜንት ተጻሓፉለይ ማለት እዩ ከመይ ኣድሰንስ ካ ዝመልእ ሰብሲ ናቱ ስልኪ ቁፅርታትስ ንምንታይ የድሊ ተድለየውንስ ኣብዚ ናይ ኣድሰንስ ጥራሕ ዶ ይኮነን ይፀንሕ ኣብ ሪኮቨሪ ናምበርስ እንታይ ክገብር ይፀንሕ እዚአን ኣብ ኮሜንት ተጻሓፉለይ ብዝኾነ ግን ዩቱበይ ብትክክል ተጠሊፉ እዩ ሓሰት ኣይኮነን ልዕሊ 40 ገለ መዓልታት ገይሩ እኒኦ لما أنت نورا الفيديو لازم يصل تسمعين معكم